وعلاش كل ما تكون زيارة هكا تضحكوا انتم على عين يمشي عم بالك. شوف انا قلت لكم سورتو لي سانيتير يمشي ما لازم شاك جو يمشي مدام يمشي. وي لو هذه جيت على غلادة ما كانش سيد المدير راك انت المسؤول الاول كيفاش تقول لي ما فهمتش على واش ما حلاش هو اللي يحكم فيك ولا انت اللي تحكم فيه. شوف غدوه يجيب يلقاها ريباري ويلقى العين تمشي ماشي غدوه درك فوز هذه ريباري درك ايميدياتمون ايميدياتمون هذيك شو في ريباري سوني با لانفون كي اون اي لا كوز سني با الكا سور تيران سني با الكا. J'ai toujours insisté sur l'hygiène à travers les établissements scolaires, aussi bien les sanitaires que les cantines. Vous avez une cantine, une cantine là. D'accord. D'accord, vous remettez tout en ordre. Oui. Sinon, Allah il a dit. Vous pliez bagage pour rentrer chez vous.